رامىزان ئاز يەپ ئىچىپ، ئاز ئۇخلاپ، كۆپ ئىبادەت قىلىدىغان ئايدۇر. رامىزاندا قارنىمىزنى چىڭ-چىڭ قىلىۋالغاندا، بۇ بىزنىڭ ئىبادەتلىرىمىزدە بوشاڭلىق كېلىپ چىقىدۇ. ھەم تويغان قورساقنىڭ ئۈستىگە يېيىش ئىسراپ. ئىسراپ قىلىشنىڭ ئۆزى ھارام. ھارام دېيىلگەن ھامان باشقىلارنىڭ ھەققىنى يېۋېلىش ياكى ھارام نەرسىلەرنى يېۋېلىش ۋە ياكى ساختا قىلىپ، يالغان ئېيتىپ تاپقان پۇلنى يېيىش دەپلا چۈشىنىلىدۇ. بۇمۇ ھارام. ئۇنىڭدىن باشقا، ئۆزىمىز تاپقان ھالال پۇلغا ئالغان ھالال يېمەكنىمۇ ئىسراپ قىلىش دەرىجىسىدە، تويغاننىڭ ئۈستىگە كەپلەپ، چىڭقاپ، ئىسراپ قىلىش دەرىجىسىدە يېسەك، بۇمۇ ھارام بولىدۇ. رامىزاندا ھارام ئىشنى قىلىش توغرا ئەمەس. رامىزاننىڭ ئاساسىي مەقسىتى نەپسىمىزنى ئاچ قويۇپ تەربىيەلەش ۋە روھىمىزنى ئەمەل-ئىبادەت بىلەن كۈچلەندۈرۈپ يۈكسەلدۈرۈش. قۇرئان كەرىمدە ۋە سەھىھ ھەدىسلەردە كۆپ يېيىش كاپىرلارنىڭ سۈپىتى، ئاز يېيىش مۇئمىنلەرنىڭ سۈپىتى قىلىپ كۆرسىتىلگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ساھابىلىرى قورسىقى ئاچمىسا يېمەيتتى. يېگەندىمۇ تويماستىن قوپاپ كېتەتتى. چۈنكى نەپسىمىزنى ئاچ قويۇش رامىزاننىڭ خىسلەتلىرىدىن بىرى. ئەمما ئاچلىقنى ھېس قىلىش كېرەك. بىز ئاچلىقنى، رامىزاندا ئاچلىقنى ھېس قىلىش ئارقىلىق ئاللاھ تائالانىڭكى يىل بويى، ھەتتا ئۆمۈر بويى بىزنى رىزىقلاندۇرۇپ كېلىۋاتقان نېمىتىنى ھېس قىلىمىز. رامىزاندا ئاچ قېلىش ئارقىلىق ئەتراپىمىزدىكى يېگىلى يوق، ئىچكىلى يوق كىشىلەرنىڭكى ھالىغا يېتىمىز. يۈسۈپ ئەلەيھىسسالام مىسىردا ئايدا ئاچارچىلىق بولغان يىللىرىدا مىسىرنىڭ خەزىنە ئىشلىرىغا مەسئۇل بولىدۇ. شۇ چاغدا ناھايىتى ئاز يەيدىكەن ۋە كۆپ روزا تۇتىدىكەندە، كىشىلەر بۇ نەپلى روزىنى كۆپ تۇتۇشىنىڭ سەۋەبىنى سورالغاندا، مەن ئۆزەم توق يۈرسەم، ئاچ قالغانلارنىڭكى دەردىنى بىلمەي قالىمىكەن، دېگەن ئىكەن.